دینا چاہتے ہیں، ہم انہیں ترقی دینا چاہتے ہیں، لیکن ان ترقی، تعلیم اور روڈ کے بیچ میں تین سردار اٹکے ہوئے ہیں۔ ان تین سرداروں میں سے آج بلوچستان کے ان تین سرداروں سے ایک بھی نہیں رہا۔ لیکن آج بھی ہمیں یہ سہیل بلوچ کو یونیورسٹی کے پریمیسز سے لاپتہ کرنا، میں سمجھتا ہوں کہ وہ تین سرداروں نے ان ترقی کی راہ میں رکاوٹ نہیں ڈالی تھی۔ آپ ان ترقی کی راہ میں بلوچ قوم کی رکاوٹ ڈال رہے ہیں۔ بلوچستان یونیورسٹی میں، جیسا کہ آپ لوگوں کو پتہ ہے، 380 کیمرے لگے ہوئے ہیں۔ 380 کیمروں میں سے دو طالب علم لاپتہ ہوتے ہیں، سہیل بلوچ اور فصیح بلوچ، اور ان کو کیمرے کی کوریج حاصل نہیں ہے۔ یہ خود ایک المیہ نہیں ہے؟ اور ہمارے تعلیمی ادارے بھی ان اغواکاریوں میں ملوث ہے۔ ہم سمجھتے ہیں کہ بلوچستان یونیورسٹی کے 380 کیمروں میں سے اگر دو بلوچ طالب علموں کو لاپتہ کر دیا جاتا ہے اور ان کا آج تک، سہیل بلوچ کو 2 سال مکمل ہوئے، 2 سال ہوتے ہوئے ہمارے بچوں کو، ہمارے بھائیوں کو بازیاب نہیں کیا گیا۔ ہم ان مقتدر قوتوں سے گزارش کرنا چاہتے ہیں کہ وہ ہمارے بچوں کو، ہمارے بھائیوں کو بازیاب کر دے۔ سہیل بلوچ ایک کمسن لڑکا ہے، وہ آپ کا کیا بگاڑ سکتا ہے؟ اور وہ ایک تعلیم دوست شخصیت تھے۔ ہاں، اگر تعلیم سے آپ خوفزدہ ہیں تو اس بات سے میں بھی انکار نہیں کروں گا کہ میرے بھائی کو یا میرے دوست کو تعلیم سے پیار نہیں تھا۔ ہاں، میرا بھائی تعلیم سے پیار کرتا تھا اور وہ جی جان لگا کے پڑھتا تھا۔ وہ اپنے قوم کے لیے، اپنے مستقبل کے لیے کچھ بننا چاہتا تھا، لیکن بدقسمتی سے آپ نے انہیں ان کالی زندانوں میں رکھا ہے جو ان کے کھیلنے اور کودنے پڑھنے کی وقت ہے، آپ نے انہیں ان زندانوں کی نذر کیا ہے۔ میں آخر میں پھر ان قوتوں سے درخواست کرنا چاہتا ہوں کہ وہ سہیل بلوچ کو اور تمام لاپتہ افراد کو بازیاب کریں۔ شکریہ دوست۔ مہربانی۔ ارشاد گار و بیگواہی شاہ پہید برات، سہیل برات شاہ پہید کہ وتی داستان بیان کرگا ہا۔ نوں من توار پر کناں رحیم الدین فیملی ممبراں کہ آ بھی وتی خیالاتانی اظہار بکن۔ رحیم الدین فیملی ممبر۔ السلام علیکم، میرا نام آسمین ہے، میں خاران سے آئی ہوں۔ میرے بھائی رحیم الدین کو 26 اگست 2016 کو رات کے 2 بجے ایف سی والوں نے ہمارے گھر سے لاپتہ کیا تھا، جو کہ ہم نے عدالت میں کیس بھی کی تھی۔ انہوں نے کہا تھا کہ 6 ہفتے کے اندر اندر رحیم الدین کو بازیاب کیا جائے گا، مگر میرے بھائی کو بازیاب نہیں کیا۔ 6 ہفتے گزر گئے، 6 ہفتے تو گزر گئے، 8 سال کمپلیٹ ہو گئے، میرے بھائی کو ابھی تک بازیاب نہیں کیا۔ پھر ہم 50 دن زیڈ راؤنڈ پر بیٹھے، جہاں پر رانا ثناء اللہ اور شازیہ مری وہاں پر آئے تھے۔ انہوں نے ہم سے جھوٹے وعدے بھی کیے تھے کہ آپ لوگ یہاں سے اٹھیں، ہم آپ کے پیاروں کو بازیاب کریں گے، جو کہ بڑی افسوس کی بات ہے۔ اتنے بڑے لوگوں، بزرگ لوگ تھے، انہوں نے ہم سے جھوٹ بولا۔ ہم آج یہاں پر دھرنے پہ آئے ہیں۔ آج ہم یہاں دھرنے پر آئے ہیں۔ یہاں پر بوڑھے، بچے، بڑے اپنی مجبوری سے آئے ہیں۔ ہم ریاست سے درخواست کرتے ہیں کہ ہمارے پیاروں کو بازیاب کیا جائے۔ ہم یہاں پر ایسے اپنی مغروری سے نہیں آئے ہیں، ہماری مجبوریاں ہیں، آپ سمجھیں ہماری مجبوریاں کو۔ اگر آپ ہمارے پیاروں کو بازیاب کرو گے تو ہم یہاں سے اٹھ جائیں گے۔ جب تک ہمارے پیارے نہیں آئیں گے تب تک ہم خاموش نہیں رہیں گے۔ اب آپ کی ظلم ہم نہیں سہیں گے۔ اب او نوں ما توار پر کناں قذافی ءِ فیملی ممبر ءَ کہ آ بھی وتی خیالاتانی اظہار ءَ بکن۔ قذافی فیملی ممبر، قذافی۔ قذافی ءِ فیملی ممبر۔ قذافی فیملی ممبر شاید موجود ہے۔ اگر منی آواز سر بوگا ہے، آ بیت اسٹیج ءَ وتی خیالاتانی اظہار ءَ بکا۔ قذافی فیملی ممبر۔ قذافی فیملی ممبر موجود ہے؟ اچھا، نی ما توار پر کناں ذوالفقار بلوچ، ذوالفقار بلوچ ءِ فیملی ممبر ءَ نیاز بزدار ءَ کہ وتی خیالاتانی اظہار ءَ بکاں۔ متاثران۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اس سے پہلے کہ میں اصل ایشو پر آؤں، میں اپنی بلوچ بہنوں، بیٹیوں اور بھائیوں کو جو تربت سے یہاں پہنچے ہیں، انہیں سرخ سلام پیش کرتا ہوں۔ میرے دوستو، جب سے یہ قافلہ وہاں سے روانہ ہوا تربت سے، تو ماما قدیر سے میرا مسلسل رابطہ رہا۔ اس کے بعد 15 تاریخ کو 1 بجے تونسہ میں، جہاں میرا گھر ہے، رات کو 10 پولیس والے میری گھر کی دیوار پھلانگ کر، میں جہاں سویا ہوا تھا، وہاں کمرے کے میرا دروازہ کھٹکھٹایا اور مجھے کہا کہ آپ باہر آئیں، ہم نے آپ کو لینے آئے ہیں۔ میں نے کہا، آپ کو شرم نہیں آتی؟ آپ کو یہ کس نے اجازت دی ہے کہ میرے گھر کی دیوار پھلانگو؟ آپ کے پاس کوئی وارنٹ ہے گرفتاری کے؟ تو انہوں نے کہا، ہم مجبور ہیں، ہمیں طاقتور لوگوں نے بھیجا ہے۔ تو میں نے کہا، چلو۔ پانچ رات مجھے ڈیرہ غازی خان میں ایک حوالات میں بند رکھا گیا اور اس کے بعد مجھے کہا گیا کہ ماما قدیر کے ساتھ آپ کا کیا تعلق ہے؟ میں نے کہا، ماما قدیر کو میں سلام پیش کرتا ہوں، سرخ سلام۔ وہ 13 سال سے کوئٹہ میں پریس کلب کے سامنے احتجاج پر بیٹھا ہے۔ اس کا ایک بیٹا تھا، آپ نے اس کو شہید کر دیا۔ میں وہ بندہ ہوں، جب بھی کوئٹہ جاتا ہوں، پہلے ماما قدیر کا سلام کرتا ہوں۔ ماما قدیر، کہتے ہیں کہ ماما قدیر غدار ہے۔ میں نے کہا، ماما قدیر عینی بات کر رہا ہے کہ آپ ہمارے پیاروں کو عدالت میں پیش کرو۔ غدار تم ہو جو آئین کو توڑتے ہو، ہمارے گھروں میں بغیر ایف I R کے ہمیں گرفتار کرتے ہو، ہمارے بلوچوں کو اٹھا کر، ہمارے بلوچوں کو اٹھا کر ان کی مسخ شدہ لاشیں پھینکتے ہو۔ مجھے دکھاؤ وہ اپنا آئین، وہ پاکستان کا آئین دکھاؤ جس میں یہ لکھا گیا ہو کہ بلوچ کو آواز اٹھانے پر اس کو قتل کر دیا جائے۔ 23 اکتوبر کو میں نے بلوچستان نیشنل پارٹی، کیونکہ میرا تعلق بھی بلوچستان نیشنل پارٹی سے ہے، ہم نے پارلیمنٹ ہاؤس کے سامنے مسنگ پرسن کے لیے ایک دن کا دھرنا دیا۔ آج میں صرف 15 تاریخ کو اغوا نہیں کیا گیا، مجھے یہ تیسری دفعہ مجھے اٹھایا جا رہا ہے۔ میں نے ان کو کہا ہے کہ میں بلوچ عوام کے حقوق کے لیے، آپ یہ میری گرفتاری اور ہتھکڑیاں میرا کچھ نہیں بگاڑ سکتی، میری یہ جان حاضر ہے، میں آخری دم تک لڑوں گا۔ بلوچ کہتے ہیں، آپ کا ان سے کیا رشتہ ہے، آپ پنجاب میں بیٹھے ہو؟ میں نے کہا، وہ میرا خون ہے، وہ میرے بھائی ہے، ہم ایک ہیں، ہم ایک دوسرے سے جدا نہیں ہو سکتے، نہ آپ ہمیں کر سکتے ہو۔ میں نے ان کو کہا، میں نے اپنی زندگی وقف کی ہوئی ہے، میں 30 سال سے بلوچ عوام کے حقوق کی جنگ لڑ رہا ہوں، چاہے بلوچستان کا بلوچ ہو، چاہے ہمارے کوہ سلیمان کا بلوچ ہو، وہ ہمارے لیے قابل احترام ہے۔ ہم ان کے حقوق کی جنگ لڑتے رہیں گے۔ ہم آپ کو ایک دن شکست دیں گے۔ ہم نہ غدار ہیں، نہ کوئی اور ہیں، ہم اپنے حقوق کی بات کرتے ہیں۔ آپ کھربوں روپے کے، آپ بلوچستان سے کھربوں روپے کے وسائل لوٹ رہے ہو اور ہمارے بلوچوں کے پاؤں میں جوتا نہیں ہے، ان کو پینے کا پانی نہیں ہے۔ یہی ریاست، ریاست کا یہی کام ہے۔ ہمیں کہا جاتا ہے کہ ریاست ماں ہے، ماں کا یہی سلوک ہوتا ہے، ماں کے ادارے یہی کام کرتے ہیں کہ آج ہمارے ہزاروں کی تعداد میں بلوچ شہید کیے جا چکے ہیں۔ ان کا قصور صرف یہی ہے کہ وہ اپنے حقوق کی بات کرتے ہیں۔ ہم انشاءاللہ تعالیٰ اپنے حقوق کی بات کرتے رہیں گے۔ ہمیں آپ کی یہ ہتھکڑیاں اور یہ آپ کی گرفتاریاں ہمارا کچھ نہیں بگاڑ سکتے۔ ہم آج بھی ان کے ساتھ ہیں، بلوچستان کے مظلوم عوام کے ساتھ ہیں، یہ ہمارے بھائی ہیں، ہم کل بھی ان کے ساتھ ہوں گے، پہلے بھی ہم ان کے ساتھ رہے ہیں۔ آج ہمارے یہاں کے ڈیرہ غازی خان کے بلوچوں نے یہ ثابت کر دیا ہے کہ بلوچستان کا بلوچ اور یہاں کا بلوچ ہم ایک ہیں۔ ہم سیسہ پلائی ہوئی دیوار ہیں، ہمیں کوئی نہیں ہلا سکتا۔ یہ آپ کی یہ اغوا کاریاں اور مسخ شدہ لاشیں ہمیں اپنے حقوق کی جدوجہد سے بھی دستبردار نہیں کر سکتی۔ بلوچ زندہ باد، بلوچستان زندہ باد۔ مہربانی۔ نوں ما توار پر کناں اسرار عطا اللہ ءَ پہ منی ممبر ءَ کہ آ بیا وتی خیالاتانی اظہار ءَ بکاں۔ اسرار عطا اللہ ءَ پہ منی ممبر۔ السلام علیکم۔ درستاں چہ پیش ما سلام پیش کناں وتی ڈی جی خان ءِ براس، گوہار، مات، کماش، پیر کہ مارا انچو عزت، احترام و گوں ما گوں ہمگرنچ بوتاں۔ باز منتواراں۔ و ما ہما مسنگ پرسن ءِ مردم ایں کہ ما چہ کیچا در اتکگیں، شہید بالاچ ءِ کھولا کہ آ سی ٹی ڈی ءَ شہید کت و دور دات، ہمایا چہ بعد ما در اتکگیں و چہ کیچا مرچی ما ڈی جی خان ءَ سریں و بازیں تکلیفیا چہ گوستگیں، مرچی اتکگیں ما ڈی جی خان ءَ، دوشی سر بوتگیں۔ او ما اسرار عطا اللہ، منی گوہارزتک 12 مارچ 2023 ءَ چہ لوگا چست کنگ بوتا، تمپ ءَ کشکلات ءِ نندوکیں۔ او آ یک اسٹوڈنٹے، آئی عمر نوکی 16 سالیں۔ آ 10 کلاس ءَ وانگا بوتا و لوگا شپ ءِ نیما اتکا چست کتگ و برتا، آخر آئی ءَ قصور چے کتا؟ چیا کہ ما بلوچیں، بلوچاں چست کن و بر بجن و سی ٹی ڈی ءِ ناما بدے و بجن و شہید کن و دور دے۔ ہمے واسطہ کہ ما بلوچیں، ما دگہ گناہ نہ کتا۔ اے 16 سالی چک چی گناہ کت کن؟ اے چی کتا کن؟ چی کتگی؟ وپتگی وابا بیا ببر بجن، شہید کن دور دے۔ ما ترسیں ہمے چیزا کہ سی ٹی ڈی پدا مئے گونڈیں چکاں و ہرچی کہ مئے کماشاں چکاں براتاں گون انت، آیاں مجنت و سی ٹی ڈی ءِ ناما مجنت و شہید مکنت و دور مداں۔ منت واراں۔ ایش ات اسرار عطا اللہ ءِ پہ منی ممبر۔ نوں ما توار پر کناں شہید بالاچ ءِ براس محمد یونس ءَ۔ کہ ہمے وتی خیالاتانی اظہار ءَ بکا۔ محمد یونس بلوچ۔ سلام و دروت منی پلیں مات گوارانی، پلیں راج ءِ منتوار کہ مئے گوما انچو وھدا ہمراہداری کتا اور بازیں جاگہ شتگ مارا عزت شرف بخشتا، مئے قوم ءَ مارا عزت داتا، ما تک مرتے دم تک قوم ءِ گوما ایں، ما درستیں مات گوارانی گوما ہواریں ہر وقت ءَ۔ بلوچستان زندہ باد۔ ٹھیک ہے۔ نوں ما توار پر کناں خلیل احمد ءِ مات ءَ، خلیل مزار ءِ مات ءَ کہ بیت مختصر وتی حالاتانی اظہار بکاں۔ گار بیگواہ خلیل مزار ءِ مات۔ مختصراً وقت کمیں، مقررین باز آں۔ گڑا شاں گزارش کہ ہر کس کہ تو وتی گپاں گونڈ بداری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بس کاریں راہ برتگاں ہوٹلا بچا بیتا، دو مردا پجیا، یکے بت واسطہ، ہما روچا یک نستو، 2004 مل گاریں، یا مزار نی، ادا نیاڑی بتگنتی کوٹا۔ کوٹا نیاڑی بتگنتی، دو گوہار اساں، گوہار تو پجے تو، اودا اشتا برکاں ہوٹلا نشتگ چاہ وراں۔ ادا دو گاڑی آتکا و گشتا زرتگنتی۔ گشتا ما ہچ چیز سہی نہ، دکا سہی نہ، چکا نہ، ما زندان مرگا 12 سال بیتی۔ زندہ مرگا ما ہچ چیز نہ گاریں۔ مئی بچہ 12 سال ایں، دو زال ستی، ہما مائی ءَ یکے براسات کو چکا مئی گھارا دیم براسات کو۔ وار ندا سہی، بس من نبی یعنی بابا سی۔ ہما مردا زہرک تو اتکو بابا جی سو پرے سو۔ ہما گھار لوگا لونٹی مائی ءَ پدا سو، سنوار جنگریزا۔ پیسہ پیسہ نشتی ہیں، ہودا جیل نیما کپتی ہیں۔ چک دو جنا کوڑا کپتی ہیں، تی مئے نکویاں، کوریں چما کپتی ہیں۔ مئے پھر رات کے چک دے کپتی ہیں، آند پشتے۔ مئے بچ دی جیلا گاریں، مئے بچ آئی پیا درکے نیست ہیں۔ اور شگاریں، مئے چکانی رندا کپتی ہیں، منا مرا ورگا ویلان دینا۔ منا سزا دینا، منا بے وارثیاں، وارث منا نیست ہیں۔ نہ منا کامے، نہ سیادے، نہ منا وارثے ہستے۔ اے وارثے ہستے۔ اللہ اللہ کنانی، اے کوٹا مسلمان اتکا کنی رندا کپتو اتکم سیدھا ہاں پیش کنگا۔ اے بچ است تو دستی نیست تا۔ واہ، اللہ دو تک نیست۔ ما تئی کسے چکے بار دھنے کا، کسے سڑا دے، کسے سرنی کلی۔ کسے مچو کنن، من تو وقت نیست، من بے وقت ہوں۔ ابا یہ بابا یہ ہمان دیکھ کو، نیانی لوٹی، نیانی نیاسی۔ وہی آپ کو ہلاس کر لو، غلط پھر تو اس کا۔ نہیں، مچے وقت ہے، مچے۔ روچے کہ کاروان درات من گوں کاروان ہمراہ ہاں۔ براتا حساب گواہی یک گناہے کرتگے دادا کے بیارے، گناہے نہ کرتگے آزاد کن رول کو چکا بازگاں، کنڈ کو چکا پریت دیما نزانم کہ چونے چونے ہم تالہ سہنانی وشیں۔ نما توار بکنا حوالدار باب جان ءِ فیملی ممبر ءَ بے وتی حالاتانی اظہار ءَ بکن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پیشا یک مردمے ءِ چیزے گار بو، مردمے گار بو، ڈنا درات وتی مردم ءِ پٹ ءُ لوٹ ءِ واسطہ ڈنا درات نعرہ جت۔ بلے مرچی ہنو اے ملک، اے ایف سی، اے سی ٹی ڈی، اے سرکار وت یک نعرہ جوڑیں، گڑا ما کئی کرا بیائیں دے نعرہ جناں؟ السلام علیکم۔ من مریم چہ پنجگورا، حوالدار باب جان ءِ برازک۔ حوالدار باب جان 4 جون 2022 ءَ چہ ڈکے دپا چست کنگ بوتا، بلے تر روزگار ءُ مروچی حوالدار باب جانی ہچ حال احوال نیستیں۔ حوالدار باب جان ءَ 2 سال ءَ چہ گیش ایں کہ آ لاپتہ ایں۔ آ شروع ءَ چہ جنگ بوتا، آ سک زیادہ زخمی بوتا، آ ہمے زخمی ءِ حالت ءَ چہ چست کنگ بوتا۔ آئی پٹ ءُ لوٹ ءِ واسطہ ما پنجگور ءَ سک باز پٹ ءُ لوٹ کرتا، آئی تحفظ ءِ واسطہ، بلے سرکار ءَ ہمارا ہچ مدد ءُ کمک نہ کرتا۔ او سرکار ہچ کرت ہم نہ کن۔ چیا کہ ادا سرکار نیست، نہ سرکار ہست، نہ سرکار ءَ را عدالت ہست کہ سرکار اے وڑیں لاپتائیں مردماں عدالت ءَ بیاری پیش بکن۔ او ما اے لانگ مارچ، اے لانگ مارچ تربت ءَ، تربت ءَ چہ پنجگور، چہ پنجگور چہ مختلفیں شہرانی تہا آیان انت کہ مرچی ادا ڈی جی ءِ سر انت۔ مرچی ادا ڈی جی ءِ سر انت۔ او ما، اے مئے براس، اے ماس، اے مئے گہار، اے مئے کماش پیر ءُ مرد، مرچی ما یک کسیں دوریں راہے اہتگاں۔ اے سردی ءَ، اے روڈ ءِ سرا پہ ہنچو ما شوکا نیاہتگاں، مرچی پہ یک درد ءُ سوکے ہمرا آرتا ادا سر کرتا۔ مئے درخواست ہمیش ایں شہ شمئے نیمگا، ءُ ما دزبندی کناں شہ شمئے نیمگا کہ پلیز مئے اے لاپتائیں مردماں بازیاب بکنیں۔ شکریہ۔ مہربانی۔ نوں شمئے دیما توار پر کناں بی وائی سی ءِ سروک ڈاکٹر ماہرنگ بلوچ ءَ کہ کئے گوں شما تران کن۔ ڈاکٹر ماہرنگ بلوچ۔ ما ڈیرہ اسماعیل خان ءِ بامردیں درستیں بلوچانی سک باز منتوار آں کہ اے پرامن لانگ مارچ ءِ اکسیں شاندار استقبال کتا و وتی مات، گوار و کماشاں یل نہ داتا و تا شپ تا روچ نشتگاں، ایشانی ہمراہداری کتا۔ بلوچاں، بلوچستان اے خطہ ءِ توکا واحد خطہ بوتا کہ آ یک قومے وڑا زندگی کتگے۔ ہرچ وڑا، ہر ٹائما، ہرچی طاقت کہ داتکگاں، آیان بلوچ اشا ترستا۔ پرچا بلوچ ہما واحدیں قوم بوتا کہ آ بہادر بوتا، نڈر بوتا، آئی ءَ را قومی پجارے بوتا، آئی ءَ را قومی زبانے بوتا اور آ پہ وتی میار، پہ وتی لج، وتی دود ءَ، وتی زمین ءِ توکا زندگی کتگے۔ ہمے وجہ شا ہر ٹائم ءَ ہر قبضہ گیر ءَ بلوچستان وتی سیمسر جوڑ کتگاں وت گڑیں و بلوچستان جتا جتا بہرانی توکا کتا تاکہ ما و شما بلوچ یک جاگہ مبیں۔ یک جاگہ سندھ ءَ را داتگے، یک جاگہ پنجاب ءَ را داتگے، یک جاگہ افغانستان ءَ را داتگے، یک جاگہ ایران ءَ را داتگے۔ بلے ما و شما زانیں، انچو کہ نوری نصیر خان ءَ گوشتگ کہ ہر جاگہ کہ بلوچ نشتہ، ہما جاگہ بلوچستان ایں۔ و ما قبضہ گیر ءِ ہچ وڑیں سیمسر ءَ نہ منیں۔ ڈی جی خان پیسر اش بلوچستان بوتا و مرچی بھی بلوچستان ایں۔ اے لانگ مارچ ءَ اتکگیں ساڑی بوتگیں منی مات، منی گوار، ناکو، بالاچ ءِ خاندان، اے تحریک اشانی وجہ شہ کامیاب بوتا۔ ما سک باز ناامید بوتگیں، یک ٹائمے کہ جیڑتا، ما گوشتا مئے کرا چی استے؟ زمین مئے قبضہ گیرا برتا، زبان، ما قبضہ گیر ءِ زبان ءَ کنیں، زبانانی سرا ما وتارا بار کتا۔ ما یک دومی ءَ براہوئی گوشیں، سرائیکی گوشیں، پدا علاقہانی توکا ما یک دومی ءَ را بار کرتا۔ بلے ما چاریں کہ مئے مردم و اے ماتانی امید مارا یک جاگہ کتگیں۔ ما اے لانگ مارچ کہ بندات کتا، مئے کرا ہچ نہ بوتا۔ اے دیما مردماں گندگا ایں، اشانی دستا صرف یک یک فوٹو بوتگاں، اشانی کرا ہچ نہ بوتا۔ اشانی دلا اے امید بوتا کہ اشانی مردم یلہ باں، اشانی مردم لاش جوڑ نہ باں۔ بلے اے تحریک کہ مکران اش بندات بوتا، ما چارتا کہ مئے مردماں مئے ساتھ داتا، مارا کمک کتا، درتگیں پچانی گما اتکگاں، 10 روپئی گون بوتگے، 10 روپئی مارا داتگے، آپ گون بوتگے، آپ داتگے مارا۔ ما دیستا کہ قبضہ گیرا بلے مارا بار بان کنگ ءِ کوشش کتا۔ بلے کہ اے ہفت دہائی ایں، بلوچ ءِ ششمی، ہفتمی نسل ایں کہ بلوچ نسل کشی ءِ دیمپان ایں۔ بلے قبضہ گیر ءَ بلوچ پروش نہ داشتا۔ بلوچ انگا وتی میار جلی ءَ اوشتاتکا۔ بلوچ انگا ہما بلوچے کہ برطانیہ وڑیں مستریں طاقتے ءَ را در کتگیں۔ ما کہ بارکان ءَ سر بوتگیں، بارکان ءِ مردم دیستگاں، ایشانی لائن دیستگاں، تا ہر جاگہ مارا احساس بوتا کہ اے ریاست ناکام بوتا۔ اے ریاست ءَ بلوچ کشتگاں، بلوچ لاش جوڑ کتگاں، بلے بلوچ انگا وتی شناخت ءِ سرا اوشتاتکا۔ اے مات، اے ماتانی حوصلہ شما اے۔ ایشانی دلا اے سوال الم کئے۔ منی دیما نشتگ کفایت اللہ نیچاری ءِ مات ایں۔ 15 سال، 15 سال بوتگ کفایت اللہ را کہ آئی ءَ چست کتا برتگش۔ آئی بھی ہمے جیڑاں کہ ایشانی مردم کیا برتاں، کجام ریاست ءَ برتاں، پرچا ایشانی مردم برگ بوتاں۔ بلے اے مردمانا شما امید داتا، اے مرچی زاناں کہ ایشانی بچ پہ بلوچستان ءِ وجہ شہ گار و بیگواہاں۔ ایشانی بچ ہما زندانانی توکا سختی ءَ برداشت کنگایاں، مئے و شمئے باندات ءِ واسطہ برداشت کنگایاں۔ اے عام مردم نیاں، مئے پسگاں، مئے مردماں۔ بیائے ما و شما وتی مردمانی واسطہ بوشتیں۔ بیائے ما و شما ڈن ءَ شہ اتکگیں مردم ءَ را، ڈن ءَ شہ اتکگیں قوضہ گیر ءَ را اے پیغام بدیں کہ بلوچ پیسر انچو کہ اوشتاتگا انچو اوشتی۔ وتارا بار و بانگ مکنیں۔ مرچی بار و بانگ بیں، ہمک ما پروش وریں۔ مرچی اے مات کہ بلوچستان ءِ ہر دمگ ءَ شہ اتکگاں، ایشانی توکا نیو کاہان ءِ 10 خاندان ہواریں۔ ایشانی گما ایشانی مردمانی فوٹو نیستے، شناختی کارڈ نیستے۔ نہ سال یاد انتش، بس ہمے یاد انتش کہ وردی ءِ توکا قبضہ گیر اتکا، پنجابی اتکا اور آئی ءِ لوگ ءِ مردم برتگیں۔ او ہمے چیز ضروری انت۔ اے کہ ہر جاگہ ءَ شہ اتکگاں، اے مرچی مئے و شمئے دیم ءَ پورا اے بلوچستان ءَ شہ اتکگاں۔ او مرچی ما بلوچستان ءِ کلوہ شمئے واسطہ اتکا کہ پنجاب ءِ پالیسیانی شکار مہ بئے۔ پنجاب ڈی جی خان ءَ بلوچستان ءَ شہ سندگ لوٹی، بلے ڈی جی خان ءِ بلوچاں بلوچستان ءَ شہ وتارا مہ سندے۔ مئے و شمئے پجار بلوچستان ایں۔ ما و شما مفاد نہ لوٹیں۔ اگر صوبائی خود مختاری اے ملک ءِ توکا حقوقانی چے بوتیں، گڑا بلوچستان ءِ صوبائی خود مختاری ءِ جدوجہد 1970 ءَ خیر بخش مری ءِ چیا شروع بوتگا۔ بلے گپا بزانیں ما و شما۔ بخشے کہ گپ نیام ءَ اوشتات، بلے ما ہمے گوشگ ءَ اتاں کہ اے ریاست و اے ریاست ءِ سپاہی، ادا سیاست نہ بوتا اے ملک ءِ توکا، اے ملک ءِ توکا سیاست تھنا بلوچ ءَ کتا، پرامنیں تحریک تھنا بلوچ ءَ جنزینتا۔ اے گپ ءِ صاف پدر ایں۔ مرچی اے وڑیں تحریک پاکستان ءِ توکا کسا بھی نہ چلائینتا، نہ چلائینتا، پرچا کہ پاکستان ءِ توکا صرف بوٹ پالشی سیاست بیتے، صرف اور صرف فوجی ءِ سیاست بیتے، ہما سیاست بی کہ آئی ءِ توکا فوج و آئی ءِ دلار وش بہ باں۔ بلوچ ءَ اے تحریک ءَ ہمراہ بے و اے تحریک ءَ را شمئے درستانی ضرورت ایں۔ منتوار۔